صحة شريبتكم. الليلة باش نخرف لكم خرافة نجمة وخابية الدهان. زعما نقول زعما لا، يا ويلي ويا سواد ليلي، توا كان نقوله طربق فوق راسي، وكان نسكت يسود لي ايامي كي ما يلقاهاش. يا ربي الهمني اللي فيه الخير ليا وليه. هذه نجمة خايفة من راجلها الواعر اللي ما عنده وين يدور الريح، ما يعرف كان الضرب والتكشيخ. توا القصة هذه راهي من أيام الحلبة والكمون، أيام قديمة كان فيها الراجل سيد والمرأة كان السمع والطاعة. بالك تنجم تقوله لا، يلزم تسمع وتنفذ. أكاو نجمة كسرت الخابية متاع الدهان، إيه كسرت منها الخابية اللي كان فيها الدهان، كي غرفت منها غرفت زرفت، جت متفرشخة تفرشيخ. قالت الدهان نقدر نعوضه، ناخذ من أمي ومن اخواتي، لكن يا همي الخابية تحيا أمه من وين باش نجيب كيفها؟ مسكينة قعدت ساعة حايرة كيفاش تعمل. طيبت غداها فيسع وهي تحوس وما تدري ايش حطت وايش ما حطتش. طيبت له رشتة جارية ما هي عارفته، كي يلقى الغداء رشتة حتى من عينيه يضحكوا. روح الطاهر من خدمته، حل الباب قربع وتقربيع ودخل، لوح العلاقة على طول يده في وسط الحوش، وجاء على كرسي وقعد. طلعت نجمة تجري من الكوجينة وتقول على سلامتك على سلامتك. قال لها تي وينو المسخون؟ قالت له أهو حاضر. وجابت له كروانة فيها ماء سخون وحطتها بحذا رجليه. الطاهر يخدم في الثانية متاعه، فيها النخل والزيتون والكرم والرمان وجدي ولات خضرة، عنده المعدنوس والشبت والسلق والنعناع. توا عاد قلنا يروح الطاهر من خدمة الثانية تعبان، وكل يوم كي يروح عامل قانون النجمة تجيب له الماء السخون وتدلك له رجليه وتدهنهم بزيت الزيتون وتغلفهم له بطريفات قماش قطن، وتمشي تجيب له غداه يتغدى ويقيل شوية ويرجع مرة أخرى للثانية. قعدت نجمة تدلك للطاهر في رجليه وهي تدعي الربي باش ما يدخلش للكوجينة وما يتفقدش الخابية لين تشوف دبارة باهية. جابت له غداه، حطته قدامه وهزت الطبق اللي مغطية به القصعة، ضحك وقال رشتة هيا باي باي. بعد ما تغدى قالت له نمشي لأمي العشية اللي أقيت عليها. قال لها لا، توا وانا ماشي للثانية نقول الواحد من الصغار يقول لها تجيك. قالت له حاضر باهي. حمدت نجمة ربي اللي طاهر ما تفقدش الخابية، والعشية جاتها أمها، ومن اللي حلت لها الباب وهي تقول لها: يا ميمتي طحت وجيت في حجرك، يا ميمتي أعطيني الدبارة. قالت لها أمها: خير خير يا بنيتي، ايش صار؟ قالت لها: طاحت مني خابيط الدهان وتفرشخت الكلها الكلها. قالت لها أمها: وك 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 عليا يا غبارتك، غبارة الضرب والخسارة. الطاهر عرف ولا مازال؟ قالت لها نجمة: يا ميمتي لميت شقف بدهانها في شكارة كتان كبيرة ودرقتها تحت السدة ورا الرحام تحية أمه، وهو الحمد لله دخل الكوجينة وما تفقدش التراكن كيما عوايدو. اليوم خدم برشا في الثانية وروح تعبان، تغدى ورقد طول وطلع يزرب. توا انتم تسمعوا اكيد تقولوا هالخوف هذا كله على خاطر خابية. ايه نعم، على خاطر خابية وعلى خاطر الدهان. طاهر راجل واعر واحرف، صدقوا كل يوم بعد ما يتغدى يعمل دورة في الحوش الكله، يتفقد كل شيء حتى التراكن يتفقدهم. ويا ويلها نجمة من الضرب، كان لقاه حاجة مش نظيفة، كان لقاه حاجة مكسرة، وكان لقاه حاجة مش في بلاصتها. وحتى من وليداته يقعد يقلب فيهم تقليب، حصيله حال حليلة. يعني حافظ حوشه حفاظة وفيسع ما يلاحظ. نجمة عندها زوز وليدات على رؤوس بعض، واحد عمره عام والثاني عمره عامين. قالت لها أمها: إجاني هنا ما عنا غير الدبارة. زمان قالت هالي لالا فطومة، عملتها وخلصت بها روحي. قالت لها: قول يا أمي وعليك الأمان من فمي ما تطلع، وكان يحرقني بالنار. قالت لها: قل له جاتني الغولة. قصت عليها وقالت لها: وك وك عليا غولة، تحصلنا بالله، قول حاجة أخرى، الغولة نخاف منها وكانت تطلع عنا توا هي. يا بنتي قالت لها: أما خير ولا يضربك ويردك الحوش بوك؟ قالت لها: باهي قولي دبارة قبل وتوا نشوف. روحت أمها تجري ورجعت فيسع وفي يدها شكيرة كتان مدتها لبنتها وروحت. نجمة وأمها جيران يفصل بيناتهم طابية هندي أكاو. ثاني يوم وكالعادة روح الطاهر من الثانية وفي يده علاقته يقربع الباب تقربيع ورمال علاقة في السقيفة وتخلي يجري جري بعد ما سمع نجمة وصغارها في عيطة واحدة. دخل لقى النجمة مقعمزة وشادة صغارها ومحرمتها طايرة منها وشعرها مقشقش وهام الخابية متفرشخة في نص وسط الحوش بدهانها. جاها يجري: خير خير أجاك. وتلفتت الخابية وصاح: وك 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 عليا خابية حياة أمي، شكون كسرها؟ قل لي. قالت له: الغولة كسرتها وضربتني أنا وصغاري. سكت وقال لها: الغولة تحصلنا بالله تحصلنا بالله، والغولة ايش طلعها الصباح؟ قالت له: أنا كيف حليت الخابية باش نغرف منها وقفت علي الغولة وقالت لي نحب قديدة. قالها: وانتي ايش قلت لها؟ قالت له: أنا من الفجعة والخوف قلت لها نعطيك حديدة على راسك. شوية هزت الخابية وطلعت بها لوسط الحوش وفرشختها وخذات المغرف وضربتني بيه وقالت لي: قول للطاهر اطلق ايدك وعقال. وتلفتت هنا وهنا ومن بعد ما لقيتهاش. قعد الطاهر حاير، يصدق اللي الغولة طلعت في الصباح ولا يكذب. قال لمرته: باهي، اش قالت اخر؟ قالت له: هذاك هو، ما نزيد عليها حتى كلمة، وانا راني توا خايفة، الحوش ما عادش قاعدة فيه. قص عليها بوعارته متاع قبل: شنو الحوش ما عادش قاعدة فيه؟ ان شاء الله تاكلك فيه الغولة، ما تطلع منه كانش مطلقة ولا ميتة. سكتت نجمة وقامت تهز في شقف الخابية هي والطاهر، وهاك الطاهر يولول على هاك الخابية والدهان. وقبل ما يرقدوا دخلت نجمة للكوجينة وحطت القدرة اللي تطيب فيها على البابور. في الليل قامت نجمة بشوية جهة الشباك وين راقدين وليداتها، ورمات منه 3 مغارف على طول يدها، ورجعت تجري لراجلها: يا طاهر يا طاهر. وهاك الطاهر راقد طايب من الخدمة في الثانية، بدأت تتحرك فيه: يا طاهر يا طاهر. قام مفجوع: خير خير. قالت له: قوم، يظهر لي الغولة رجعت. يا همي قوم سكر علينا الباب. قال لها: كيفاش عرفت؟ قالت له: شفت خيالها طويل طالع من الكوجينة وتعدى من تحت الشباك، وسمعت 3 رنات، أدرا إيش رمات. بلع طاهر ريقه وقام يجري سكر الباب، وللصباح وعينيه يبلحقوا. قام الصباح يتفقد في الحوش، لقى 3 مغارف مرميات، ولقى القدرة على البابور. قال بينه وبين نفسه: هالمغارف هذوما عمري ما شريت منهم، والكوجينة شفتها قبل ما نرقد. بلع ريقه قال: يا ولا حالة. فيق نجمة وقال لها: انت حاطة القدرة على البابور؟ قالت له: لا يا ولدي، وانت تعرفني مش من عادتي. اسكت وطلع على خدمته حاير. وقت الغداء روح، القى الأحوال باهية، دلكت له نجمة رجليه وحطت له الغداء، تغدى وقيل وطلع على خدمته. وفي المغرب هو مروح من الثانية، القى زوز من جيرانه مروحين من خدمتهم. قالوا له: وينك يا طار؟ ما عادش تسهر عند الحاج بالقاسم. قال لهم: والله نروح طايب تعبان نرقد كالميت. شوية قالوا له: الليلة نسهروا عنده، اجا معانا. قال لهم: باهي. روح تعشى، قال لمرته: راني باش نسهر عند الحاج بالقاسم ويمكن نبطأ. قالت له: لا ما تبطاش، وانا شكون بيا كان تجيني الغولة. قال لها: غولة خوفت غولة. وطلع سهريته. وفي السهرية الهدرة مخلطة، كل مجموعة في موال. هذا الحاج بالقاسم هكا عامل بيت مخليها للهدرة واللمة ديما، تقول قهوة. وشوية جبدوا على الغولة، واش عملت فلان وعلان، وكيفاش دخلت الحوش فلان، وكيفاش حطت كنز العيلة فلان، ورجعتهم غنية من أصحاب الأموال. قال الطاهر: حتى أنا دخلت غولة للمرأة في الحوش وهكا اللي صار. قالوا له: ما عندهاش حق المرأة، كان عطاتها من الدهان راهو عطاتكم سرة كنز. روح من السهرية والغولة مسيطرة على تفكيره، لدرجة حتى الطواب الهندي ولا يتخيل فيهم يتحركوا. وقال في فكره: بالحق كان نحصلوا منها سرة ذهب. وصل الحوشو والخوف راكبه. هو حل الباب من هنا وشاف لقى السقيفة كلها معبية بالقدور مطيشين. خلي يجري، قام مرته مكتفة بحبل غليظ ملفوف لف عليها، وفمها متكمم بكتانة، ومن الخوف والصدمة ما لاحظش انه العقد متاع الحبل من قدام ما همش من تالي. فك المرته فمها، قالت له بخوف: جاتني الغولة، جاتني أنا، والله ما عاد قاعدة فيه الحوش لين تنفذ لها ايش تحب. قال لها: ايش قالت لك؟ قالت له: قالت لك اطلق يدك وعقال ما كانش ندقدق لك رقبتك. الصباح قام يتفقد في الحوش ويهز فك القدور اللي كانوا مطيشين في السقيفة ويرجع فيهم للكوجينة، ونجمة من شباك الدار تشوف فيه بالدرقة، وفي خاطرها تقول: الطاهر يلم في الحوش من كان يقول. جاء قعد بحذا نجمة وينشد فيها على شكل الغولة وينشد فيها على صوتها، وهي عاد تاخو وتوصف على قد غيظها منه. قال لها: باهي، كان جاتك مرة أخرى قول لها الطاهر قال حاضر نطلق ايدي ونعقال، بالك تعطينا حتى سرة ذهب كما عطات العيلة فلان. فوتت نجمة يومين وعملت خطة ثالثة، قالت له: جاتني الغولة، جاتني غير المرة هذه كي قلت لها طاهر قال لك حاضر نطلق ايدي ونعقال، ضحكت وقالت: كان بالحق اطلق ايده وعقال نجيب له سر ذهب، تقول عليها سمعتك كي قلت نحب سر ذهب. فرح طاهر وقال لها: امتى تجيبها؟ قالت له: لا، ما قالتش امتى، وما نزيد عليها حتى كلمة. ومن يومها والطاهر تغير وتلق يده وعقال. ارتاحت نجمة من أعصابه وعركه وتخرنينه، وكل يوم ينشد في نجمة: جاتك الغولة يا نجمة؟ قل له: لا، ما جاتش، هي قالت كيف نشوفه طلق يده وعقال نجيب له صرة الذهب وما نزيد عليها حتى كلمة. وزاد الطاهر في كرمه وفي عقوليته، كمل عمره وهو يستنى في صورة الذهب. والنجمة ارتاحت من همه، انساه هما نفسهم مهما تغير الزمان. ونجمة غلبت راجلها رغم وعارته. الحصيله يا ناس، النساء أغلبهم عندهم دهاء يقدروا يسيطروا به على أمور حياتهم ويخليه يتدفى في الاتجاه اللي يحبوه. والرجال أغلبهم مهما وصل بيهم الذكاء ما يظهر شيء قدام دهاء النساء. ويا رب يسخر دهاء كل امرأة اللي فيه الخير لكل الأطراف. وحكايتنا طابة طابة، والعام الجاي تجينا صابة.